عید کا جو تہوار ہے وہ بیسیکلی قربانی کا تہوار کہا جاتا ہے, اس کو عید الاضحیٰ بھی کہا جاتا ہے. اس دن ہم جو اپنا اپنی جو خاص طریقے سے قربانی دیتے ہیں, پیغمبر ابراہیم علیہ السلام سے بیٹے کی قربانی مانگی گئی تھی, اسی کی یاد میں ہم اپنے جانوروں کو قربان کرتے ہیں. اس عید کے اندر گوشت کوئی بیسک نہیں ہے, اس کے اندر ہے کہ اپنی خاص چیز کو قربان کرنا, خدا کی راہ میں قربان کرنا, تو اس لیے بقرعید کا تہوار منایا جاتا ہے. آج جامع مسجد خیر الدین میں مل جل کر کے عید کی نماز ادا کی گئی ہے اور اس کے بعد دعا کی گئی ہے, پورے ملک کی امن بھائی چارگی کی دعا کی گئی ہے. دیش ودیش میں یہی سندیش ہے کہ سبھی لوگ مل جل کر کے رہیں, اور جس طریقے سے ہمارا ملک کے اندر سبھی دھرموں کے لوگ رہتے ہیں, عیسائی ہو, کرسچینٹی ہو, ہندو بھائی ہوں, سکھ بھائی ہوں, تو یہاں پر ہر دھرم کے, ہر کاسٹ کے, ہر کریڈ کے لوگ رہتے ہیں, سبھی لوگ مل جل کر کے رہتے ہیں. ایسا ملک کہیں نہیں ملتا ہے جس کی جو ہمارا ملک ہے وہ ایک سمویدھان پر ہے, وہ اس کا اسٹرکچر سیکولر ہے, تو ہمیں اس کو فالو کرنا چاہیے اور مل جل کر کے رہنا چاہیے. میرا نام محمد نور اللہ ہے, امرتسر سے بات کر رہا ہوں. یہاں پر نماز بقرعید کی نماز پڑھنے آیا تھا, بہت اچھا لگا. ویسے بقرعید جو عید ہوتی ہے وہ اسپیشلٹی ہوتی ہے ہمارے مسلمان کی, تو ہم عید مناتے ہیں. وہ اسپیشلٹی یہ ہے کہ ہم اس دن ہم سیکریفائس کرتے ہیں, اس یاد میں ہم اس عید کو مناتے ہیں. تو سارے مسلمان عید کا نماز پڑھ کے پھر گھر جا کر اپنے بال کٹواتے ہیں, ناخن کٹواتے ہیں, پھر بکری کاٹ کر پھر سب کو بانٹتے ہیں. یہ ہماری عیدگاہ کا یہ اسپیشل ہوتا ہے, سال میں ایک بار آتی عید. بس اتنا سندیش میں دینا چاہتا ہوں کہ جو بھی ہے سارے مسلمان خوشی سے اچھی طرح تہوار منائیں اور اچھی طرح سے خدا کی یاد کریں, اور جو بھی ہمارا جو اسلام میں لکھا ہے اس کو فالو کریں. بس ہر سال کی طرح اس سال بھی بکرا عید جڑا کہ پورے ہندوستان دے وچ بہت ہرش و الاس دے نال منایا جا رہا ہے. اج دی اس عید دے مبارک موقع تے میں جڑا کہ قربانی دا پرتیق ہے, یہو ہی کہنا چاہواں گا کہ آؤ اسی رل مل کے پریم پیار دے نال, بھائی چارے دے نال اسی جڑا اس ਉੱਤਮ ਤਿਉਹਾਰ ਨੂੰ ਮਨਾਈਏ, ਤਾਂ ਜੋ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਮੈਸੇਜ ਆਏ ਕਿ ਅਸੀਂ ਜਿਹੜੀ ਰਾਜਨੀਤੀ ਹੈ ਉਹ ਧਰਮ ਦੀ ਰਾਜਨੀਤੀ ਤੋਂ ਉੱਪਰ ਉੱਠ ਕੇ ਔਰ ਨਫ਼ਰਤ ਦੀ ਰਾਜਨੀਤੀ ਤੋਂ ਉੱਪਰ ਉੱਠ ਕੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੇ ਗਲੇ ਮਿਲ ਕੇ ਜਿਹੜਾ ਇਸ ਮਹਾਨ ਤਿਉਹਾਰ ਨੂੰ ਮਨਾਈਏ. ਔਰ ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਇਸ ਬਕਰੀਦ ਜਿਹੜੀ ਕਿ ਬਕਰਾ ਈਦ ਕਹਿੰਦੇ ਆ, ਇਸ ਮੌਕੇ 'ਤੇ ਮੈਂ ਪੂਰੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੇ ਮੁਸਲਿਮ ਭਾਈਚਾਰੇ ਨੂੰ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦਿੰਦਾ. ਧੰਨਵਾਦ. ਇਹਦੇ ਵਿੱਚ ਅੱਜ ਈਦ ਦੇ ਸ਼ੁਭ ਦਿਹਾੜੇ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਸ਼ਾਹੀ ਮਸਜਿਦ ਹੈ ਹਾਲ ਗੇਟ, ਉੱਥੇ ਪਹੁੰਚੇ ਹਾਂ. ਉੱਥੇ ਜਿੱਥੇ ਈਦ ਦੀ ਵਧਾਈ ਦਿੱਤੀ ਹੈ ਉੱਥੇ ਸਭਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਵੀ ਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਜਿਹੜਾ ਤੀਸਰੀ ਵਾਰ ਉੱਥੇ ਮੈਂਬਰ ਪਾਰਲੀਮੈਂਟ ਬਣਾਇਆ ਹੈ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ. ਔਰ ਇਹ ਜਿਹੜੇ ਤਿਉਹਾਰ ਹੁੰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਸਭਨਾਂ ਦੇ ਸਾਂਝੇ ਨੇ, ਔਰ ਅਸੀਂ ਸਾਂਝੇ ਹਰ ਵਾਰ ਮਨਾਉਂਦੇ ਹਾਂ. ਔਰ ਖੁਦਾ ਦੇ ਚਰਨਾਂ 'ਚ ਬੇਨਤੀ ਕੀਤੀ ਹੈ, ਖੁਦਾ ਸਾਨੂੰ ਤਾਕਤ ਬਖਸ਼ੇ ਅਸੀਂ ਦੇਸ਼ ਕੌਮ ਦੀ ਸੇਵਾ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਕਰ ਸਕੀਏ, ਔਰ ਇਸ ਸਮਾਜ ਭਲਾਈ ਦੇ ਕੰਮਾਂ ਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਖੁਦਾ ਦਾ ਅਜੂਬਾ ਸਾਡੇ ਤੇ ਬਣਿਆ ਰਹੇ. ਸੋ ਮੈਂ ਅੱਜ ਈਦ ਦੇ ਮੌਕੇ ਦੀ ਸਭਨਾਂ ਨੂੰ ਬਹੁਤ ਬਹੁਤ ਵਧਾਈ ਦਿੰਦਾ. ਸਭਨਾਂ ਸਮੁਦਾਇ ਨੂੰ, ਖਾਸ ਕਰ ਸਾਡੇ ਇਸ ਭਾਈਚਾਰੇ ਦੇ ਸਮੁਦਾਇ ਨੂੰ ਜਿੱਥੇ ਵੀ ਵੱਸਦੇ ਨੇ ਦੇਸ਼ ਵਿਦੇਸ਼ ਦੇ ਵਿੱਚ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿਲ ਦੀਆਂ ਗਹਿਰਾਈਆਂ ਤੋਂ ਮੈਂ ਬਹੁਤ ਬਹੁਤ ਵਧਾਈ ਦਿੰਦਾ. ਖੁਦਾ ਦੇ ਕੇ ਇਹੀ ਬੇਨਤੀ ਹੈ ਕਿ ਖੁਦਾ ਸਭਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ੀਆਂ ਖੇੜੇ ਪ੍ਰਦਾਨ ਕਰੇ.